ترڪ لينڊ فورس جي ڪمانڊر پاران جي ايڇ ڪيو جو دورو ڪيو ويو آهي. I S P R جو چوڻ آهي ته آرمي چيف جنرل عاصم منير سان ترڪ ڪمانڊر جي ملاقات ٿي آهي. پاڪ فوج جي ترجمان موجب ملاقات دوران گڏيل دلچسپي ٻين معاملن تي ڳالهيون ڪيون ويون آهن. ترڪ لينڊ فورس جي ڪمانڊر پاران جي ايڇ ڪيو جو دورو ڪيو ويو آهي. I S P R جو چوڻ آهي ته army chief general Asim Munir سان ترڪ ڪمانڊر جي ملاقات ٿي آهي. پاڪ فوج جي ترجمان موجب ملاقات دوران گڏيل دلچسپي ٻين معاملن تي ڳالهيون ڪيون ويون آهن. ترڪ لينڊ فورس جي ڪمانڊر پاران جي ايڇ ڪيو جو دورو ڪيو ويو آهي. I S P R جو چوڻ آهي ته army chief general Asim Munir سان ترڪ ڪمانڊر جي ملاقات ٿي آهي. پاڪ فوج جي ترجمان موجب ملاقات دوران گڏيل دلچسپي ۽ ٻين معاملن تي ڳالهيون ٿيون آهن. ترڪ لينڊ فورس جي ڪمانڊر پاران جي ايڇ ڪيو جو دورو ڪيو ويو آهي. I S P R جو چوڻ آهي ته army chief general Asim Munir سان ترڪ ڪمانڊر جي ملاقات ٿي آهي. ان ملاقات جا وڌيڪ اپڊيٽس معلوم ڪرڻ لاء اسان رابطو ڪيو آهي اسلام آباد ۾ سينيئر صحافي ۽ تجزيي نگار صديق ساجد سان. صديق صاحب يه جو ملاقات هئي هي اس حوالي سي I S P R ڪا مزيد ڪيا ڪهنا هي؟ جي نيتا I S P R ڪي مطابق پاڪستان ڪي دوري پر آئي ترڪ لينڊ فورسز ڪي ڪمانڊر جنرل سيلجوڪ برقدار اوغلو ني جنرل هيڊ ڪوارٽر راولپنڊي ڪا آج دورا ڪيا جهان پر انهون ني آرمي چيف جنرل سيد عاصم منير سي ملاقات ڪي اور اس ملاقات ڪي دوران باهمي دلچسپي ڪي امور اور دوطرفه دفاعي تعاون ڪو مزيد فروغ ديني ڪي امور پر تبادله خيال ڪيا گيا. فريقين ني دونون ممالڪ ڪي درميان تاريخي، ثقافتي اور مذهبي تعلق پر مبني ديرينه تعلقات پر اطمينان ڪا اظهار ڪيا. آرمي چيف ني دونون مسلح افواج ڪي درميان موجوده فوجي تعاون ڪو مزيد مضبوط بناني ڪي ضرورت پر زور ديا، جبڪه ترڪ ڪمانڊر ني خطي ۾ امن و استحڪام ڪو يقيني بناني ۾ پاڪ فوج ڪي ڪردار ڪو سراها. اس سي قبل جي ايڇ ڪيو پر پهنچني پر ترڪ ڪمانڊر ني يادگار شهدا پر حاضري the اور پود رکي. پاڪ فوج ڪي چاڪو چوبند دستي ني ان ڪو گارڊ آف آنر بهي پيش ڪيا. جي. بهت شڪريه صديق صاحب اپڊيٽ ڪرني ڪي ليي.